جتنا زین حسین بلند ہے اتنی بلند سلاوات ہر شیعہ اپنے اپنے گناہوں کی مغفرت واسطے واجب سمجھ کے سلاوات اگر محسوس نہ فرماؤ ایک ایسی سلاوات پڑھو کہ مشہد امام رضا دا حرم یاد آ جائے بلند نعرہ پچائی بیٹھے ہاتھ ہوا بلند کر کے نعرہ ہے
شیعہ دی مرضی نال رسول اعلان نہیں کیتا سیرا لے جاؤ تکلیف بڑی ہوتی بے شیعہ دی مرضی نال اللہ دے رسول نے شاہ جی اعلان نہیں کیتا اللہ دی مرضی نال تے اللہ تری سال دی زندگی چکوا لے ہو ماشاء اللہ علماء میری مجلس بیٹھے طالب علم بیٹھے ایسے چہرے نظر آ رہے ہیں جنہوں نے کتاباں لے آ رہے ہیں میں حق اور سچ آخ رہا ہوں کہ اللہ کے امر نال اللہ کی مرضی نال نہ کہ ذاکر دی صلاح آئی نہ کہ مولوی دی صلاح آئی نہ کہ مجتہد دی صلاح آئی نہ کسی شاعر کو اللہ یا رسول صلاح کی دی تری سال کی زندگی مصطفیٰ دی پوری قبلا ہسٹری پڑھ کے دیکھو سمجھ آ رہی ہے تری سال کی زندگی اللہ نے ایسا سندیسہ ایسا صلیہ ایسا میسج مصطفیٰ تو نہیں بھیجا جڑا 18 ذی الحج کو بھیجا جبریل کو بھیجا رسول کو آ کی تھا حکمن ایک قدم اگا نہ چاہے ہوں جڑا سر علیہ سی وقت میں کوئی مہم پہ ویسی جاب رکھتا ہے اللہ پیاد ہے اتھائی رکوان ایک قدم اگا نہ پیا چاہے اللہ پیاد ہے جڑے پیچھے آ رہے ہیں انتظار کر جڑے اوہ چاہ رہے ہیں واپس بلا جڑے کھلو دے انہوں بٹھا پرہانہ تا سونا جیا ممبر بڑا سفا لکھ حاجی کو سامنے بلا کے علی کن ولی اللہ تا اعلان کر یعنی کہ علی کی ولایت کا اعلان کر اللہ پہ آ دے جے آج غدیر دے پنڈا علی چے تائے علی اور ولی اللہ دا اعلان نہ کیتا تریئے سال دے زندگی چے میں دا کوئی کام نہیں کیتا